کراچی ءِ دمگ سائی ٹاؤن ءَ 9 سال پیسر کروڑاں کلدار ءَ جوڑ بوتگیں سرکاری نادراہجاہ انگت پہ لس مہلوک ءَ بحال کنگ نہ بوتگ۔ زانگ بیت کہ اے مزنیں ءُ وسیع نادراہجاہ سرجم ءَ تیار انت، بلے ہمے نادراہجاہ ءَ نہ دوا ءُ درمان ہست ءُ نئیکہ ڈاکٹر ہست۔ گیش زانگ بہ بیت کہ سندھ ہیلتھ کیئر کمیشن ءَ اے نادراہجاہ انگت ہچ نام ءِ سرا رجسٹر ہم نہ انت۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ 15 سال پیسر سائی ٹاؤن ءَ سرکاری نادراہجاہ ءِ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے ہم گوشگ بیت کہ نادراہجاہ ءِ جوڑ کنگ ءِ وہد ءَ بازیں جیڑہانی دیمپان بوتگ۔ بالاخر 2013 ءَ اے سرجم ءَ تیار بوتگ، بلے بدقسمتی ءَ اے نادراہجاہ نادلگوشی ءِ سبب ءَ ویران انت ءُ 9 سال سرجم بوتگ، بلے کس اشی سدھا ہم نہ انت۔ اے درگت ءَ ہلک ءِ مردماں گوں سرکار ءَ اپیل کتگ کہ بایدیں اے نادراہجاہ ءِ باروا نوٹس زورگ بہ بیت ءُ زوت اشی بحالی کنگ بہ بیت۔ وش نیوز، کراچی۔